السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک نماز متعلقہ یک اہمیں مسئلہ ای کہ گیشتریں مردم مارا اے مسئلہ جست کناں، تو ما لوٹت کہ اے مسئلہ شمے دیما ہم ما شنگ بکنیں تاکہ مارا شمارا گیشترا چہ گیشتر اے مسئلہ ءِ بابت ءَ سرپدی حاصل بہ بیتیں اور مئے کوشش بہ بیتیں کہ اے مسئلہ ءَ دیما ہم شنگ بکنیں تاکہ ہر یکی ءَ مئے ذریعہ ءَ سرپدی حاصل بہ بیتیں۔ آ مسئلہ ایشیں کہ باز رندا مردم گوشی کہ ما نماز وانگایاں تو ما بولاں کہ ما چنچو رکعت ونتا۔ یعنی نماز ءِ توکا نماز ءِ رکعتانی تعداد ءَ وقتے کہ ما بولاں نی بکناں چی؟ تو اے متعلقہ فقہائے کراماں اے پیم لکھتا کہ اگر اے شخص اولی رندا برلگیں، مثلاً ظہر نماز وانگیں، نی نزانتی ما چنچو رکعت ونتا۔ اگر اشی اے بلگ اولی رندیں تو بہتر و شتر اشیں کہ وتی نمازا از سر نو، یعنی نوک سریا پدا شروع بکنت و بوانیتیں۔ اور اگر نہ اشیا اے رنگیں شک بار بار کہ یعنی ہر وہدا اے رنگیں شک کئیتیں کہ نمازانی تعداد رکعتانی چنچکیں، تو اے متعلقہ اول اشیں اگر چوشیں شخصے گڑا نماز توکا ہما طرپا آئی ذہن ہما طرپیں، غالب گمان کجام طرپیں، غالب گمان سرا عمل بکاں۔ مثلاً آئی ذہن اے طرپیں کہ نہ من سئے رکعت ونتا، تو بسمجھی کہ من سئے رکعت ونتا، چارمی رکعتا مکمل بکاں، لیکن آخرا سجدہ سہو بکاں۔ البتہ اگر ذہن یک طرپیا نہ، اے طرپا بھی ذہن روگیں کہ مثلاً سئے رکعت ونتا، اے طرپا بھی روگیں مثلاً من چار رکعت ونتا، دوئیں طرپاں ذہن برابریں، تو اے وہدا آ بنا علی الاقل گوشنتے، یعنی کمی اعتبار بکن۔ مثلاً سئے اور چار درمیان ہے تو ہمیں بسمجھی کہ من سئے رکعت ونتا اور پدا چارمی رکعتا بوانیتیں اور بنندیتیں۔ یا مثلاً دو اور سئے درمیانا آئی شکیں تو ہمیں بسمجھی کہ من دو رکعت ونتا، بنندیتیں، پدا پاد بئے، پدا بنندیتیں، اے وجہ چہ بیتکاں کہ چارمی رکعتیں۔ تو پدا گڑا ہر رکعت سرا نندگی ایں جب تک آئی چاریں رکعت یا اگر دو والا نمازے دو رکعت والا، دو رکعت والا نماز حسابا دو رکعت مکمل بیتے، آخرا سجدہ سہو بکنتے، نماز آئی مکمل بیتے۔ اللہ صحیح سرپدی مارا توفیق بدا۔